کندک منصوبین په نظام ترتیب او ستاسو د معاینه ویار لري. رئیس جمهور غنی میگوید که به گفتگوهای همه‌جانبه سیاسی با پاکستان حاضر است. وی پس از ادای نماز عید سید اضحی در پیام عیدیش بار دیگر از مخالفین مسلح دولت خواست تا به پروسه صلح یکجا شوند. زلملای پاکستان ته پیام ورکوم چې حل الخیز سیاسی مذاکرات ته آمادگی لري. صلح له پاکستان سره د افغانستان ملی اجنډا ده او هغه با عزت صلح چې د سیاسی نظر نراسي. دا د باید ټولو ته ثابته سوي چې دا وطن څوک په زور په څه شي نسي مجبور کول. آقای غنی همچنان بر حملات بالای مساجد شیعه ها اشاره کرده و گفت وحدت ملی و مذهبی افغان ها پابرجاست. وی از شیعه ها و سنی ها چنین خواسته دارد: ټول اهل سنت و جماعت ته وړاندې کوم چې فقه جعفری جماعتو ته لاړ سي و سر تمام پیروای فقه جعفری صدا میکنم که در مساجد و اماکن اهل سنت و جماعت. در این مراسم مقامات عالی رتبه دولتی، اعضای کابینه، حامد کرزی رئیس جمهور پیشین و شمار از رهبران سیاسی و جهادی نیز حضور داشتند. محمد محقق معاون ریاست اجرایه و عضو ائتلاف نجات افغانستان نیز در کنار رئیس جمهور قرار داشت. عید سید اضحی امسال به گونه متفاوت‌تر برگزار شد. معاونین ریاست اجرایه همچنان در کنار رئیس جمهور در عید شرکت داشتند و نماز عید ادا کردند و این نشان دهنده وحدت یک پارچگی بیشتر سران حکومت نشان میده. نورالله شایان، ریاست جمهوری، کابل.